حدیث کی دار اغلی چی انسان قبر کی کلکی خود لیشی وتولى عنه الرجال او خلق تروان شی نو انه لیسمع قرآن علیهم دا مڑے چی دار دی خلقو دخپو کشار اوری چی بس خلق نانا لارو دلتا یوازی زبادی شما تن تنها ایچو کور سر نشتری نر چاد سا وس کی گی چی تاون و سر وکی نہ دا چا وس کی گی چی تسری ولور کی نہ دا چا وس کی گی چی سوال جواب و توخی نہ دا چا وس کی گی چی کم مخلوق دل راضی چی ایت سفارش وکی ایت سوال زاری و منت وکی دی چا وس ترسی گی نہ دو ملائک ول راضی چی دا غیر دیر حیبتی شکل بئی دیر حیبتی صورت کی برازی ولا نہ بطور تیار کی چکلا دغه ملائک چا لراشی چی داغی استر گی رنا کئی یختی ببروی نو پارٹیم کے سڑی نوار خطا کی گی خام خا چو اس بزسن جوا برکو ما خلق دا خیال کئی چی پا قبر کی انسان کی خود لیشی او دری تا پوسکی گی او نن ارچا تا معلوم دی مر ربو کا رب دی سوک دے ما دینو کا استا دین سرے ما تقول فی حق هذا الرجل الذي بعث فيكم دی سڑی بار کی تصویر چی کم تاسو کرا لے گلے شوی دی دس خلقو خیال دار چی دا خو آسان آسان جو ابو ندی چی رب زما اللہ دے دین زما اسلام دے او دا محمد صلی اللہ علیہ وسلم دے چلا را لے گلے منگ پی ایمان را وڑے نا رب زما رو دا خبر ندا بلکی خبر آغا ٹیم کی دا توفیق دا دا مضبوط والی دا چھپا ٹیم کی سڑے مضبوط شی نو جواب اور کی کچر تدے پا ٹیم کی مضبوط نشی نستاسو کا خیالی یو سڑی تو بخ خبر یاد ای لیکن دا روب تو وجنا دا حیبت تو وجنا غشت خبرم تیر شی لکن اگر تاسو سادہ مثال ویم دا مجمن آستا پا دے کہ عام یو سڑے تاسو را پاس ہوئی او دا سڑے چی مخ کی چرد چامخ کی خبریم ندی کری دل تیرا پاس ہوئی تا سورت الفاتحہ ہوئی و اغمم تیر شیوی دلتا وار خطا کی گی سڑے پدا ٹیم کی دیو جن رسول اللہ صلی اللہ علیہ وسلم او چی کل دا مڑی دا دفن نفارغش حدیث ابو داود کی رغلی بی استاد حسن وی کل بچی دا مڑی دا دفن نفارغش خپل ملگر تبی سویل استغفر لی اخیکم دا دی رور دا پار استغفار واری وصلو له التثبیت او در پار دا مضبوطوالی سوال وکی فا انہو الان یوس الزکر در وستپوس کی دلی شیال تیر مضبوطوالی خبر کری دا نو پا دا غزے کی منگ ڈیر زیاد پا وحشت کی بپراتی و اللہ دے منگ تا آسان کی منگ وساسی مخامخ کی گو کچوک منی او کن منی خدا وحشت سر زمان مخامخ کی دل خامخ آشتری نو دائی دا پارے بہترین علاج آغدام دے چکل تاسو دا شپیس ملیو دکی گئی سورت الملک وی وی تبارک اللذی وی وی نبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرمائی یعطا رجلم من جوانب قبره قبر کی چکل سڑے کی خود لیشی ندا اطراف نائی ترا تک کی دلیشی سرنا خی ترپنا گس ترپنا دخپور ترپنا نفجو علت سورت من القرآن تجاید عنہ نیو سورت دا قرآن با اگر جگڑا کئی دل ترپنا حتی من آتو تردیشی دے ببشکی دا عذابنا